جي وڏا. جي وڏا. بابا هيڏي ته اچ. جي ٻڌايو جي. هي ڀلا ڌاڙيلن جي ڪڍ وٽسٽ لڳي پئي آ، پوليس، رينجر هڻڻ لڳي پئي آ، هي ڇاپا ٿا لڳن، هي پوليس ٿا. اڙي الاهي ميا پيا هاڻي. اهو ڇا مسئلو آ هتي ڀلا مان کي سمجهايو سائين. هن اصل ۾ وڏا ڏوهه ڪيا آهن، ننڍا ٻار کنيائون، عورتون کنيائون، مرد کنيائون، پڪا کنيائون، پوڙها کنيائون، سڀني کي ٻڌي ڪٽيائون، پئسا ورتا. اڙي هي خبر ٻڌ، هي خبر ٻڌ. ها. اڙي هي ڌاڙيلن کي اسان وڏيرا پناهه ٿا ڏيون، هي اسان جا نالا به آيا ٿي ڀاء. ها توهان جي نالي به آيو ٿي، مشهور ٿي ويا ماشاء الله. مطلب توهان جو نالو. هن چئي ڇا ٿو؟ وڏيرن جي، ڀوتارن جي سرپنچي ۾ سڄو ڪم ٿي رهيو آهي. ڪمدار جو نالو ته نه آهي نه؟ ڪمدار نه آهن، اسان وڏيرن جا نالا آهن. ڀوتار، ڀوتار. ڪير آهي؟ خدا جي واسطي مون کي بچاء. اڙي منشي، ڏيس خيرات ته وڃي. هل بابا. ڀوتار. کليا نه آهن. آهي ڏس آهي. هيڏي ڏس ڀوتار. اڙي بابا ڏي خيرات ڏي وڃي، ڪاڏو آيو آ؟ سڀا وٺجانء. اڙي ڀوتار، مکڻ خان ڀوتار، مکڻ خان، مان ڌاڙيل آن، ڪلو خان. ڪلو ڌاڙيل. اڙي تنهنجا ڇا اثر ٿيو آ، ڇا اثر ٿي؟ ڀوتار مکڻ خان، سچي پڇا ڪري اسان جو جيئڻ جنجال ٿي ويو آ، اها فوج، اها رينجرز اسان جي ڪڍ آ، سڄو ڏينهن ٻيلن ۾ اسان جي ڪڍ آ. ڀوتار. اڙي بابا سري ته بيهه، سري ته بيهه. ڀوتار مون کي بچا. اڙي وٺ، سري ڪڍ ٻاهر، ڪڍ ٻاهر. بابا، بابا ڪهڙو ڪلو، ڪهڙو ڪلو؟ ڀڄ، ڀڄ، ڀڄ ٿو، ڀڄ. بابا هڪڙو منٽ ته بيهه. اڙي ڏسو ته ٻاهر ڪوئي بيٺو ته ناهي، پوليس پوليس ته بيٺي آ. اڙي پوليس ته کڻي آ هيڏي. ڀوتار ويهه ته سهي، ويهه ته سهي، ويهه ته سهي. ڀوتار سڄي عمر منشي مان توهان جي لاء ڪم ڪيو، سڄي عمر مان توهان جي لاء ماڻهو کنيا. منهنجي لاء نه، وڏيري جي لاء ڪيو. بابا وڏيري کي ٿو چوان. منهنجي لاء ڪڏهن نه. بابا تون مارئي رهي مان کي. چار، چار، چار ماڻهو کڻايا آيو، تون 4 لک ورتا هئاسين. اڙي تون نه چپ ڪر نڀاڳا. نه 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 نه، نه ڪندو آ. ڀوتار خدا جي واسطي منهنجي جان بچاء، جتي شهر ۾ مون کي قرآن جو اڙي هيڏي ڪاڏي آيو آ، هيڏي ڪاڏي آيو آ، هي خبر ڏس ڀري پئي آ. مان بيبي مان ڏسان هن جو فوٽو آهي. ڏسان، ڏسان. هيڏي ڇو آئين تون يار؟ مان توهان جي ڪري نمبر بند ڪري ڇڏيا. بابا، ٻڌ ته سهي. منهنجي جان بچاء، قرآن جو قسم آ، اها رينجرز، سڄو ٻيلو ڀريو پيو آ اسان جو. منشي. جيڪي ساٿي هيا قرآن جو قسم آ، اهي به سڄو مون کي ڇڏي ويا. مان هڪڙو بچو آ، منهنجي جان بچاء. اڙي منشي، منشي. هڪڙي ڳالهه ته ٻڌو، توهان به ڀلا ڪم ته ڪونه ڪيا، غريب نه پئسا بابا، ڏيو. اسان قرآن جو قسم آ، مکڻ کان اڙي منهنجي ڪري ڪري چپ ڪر، چپ ڪر، چپ ڪر، مارائي دي بابا، هاڻي ڪير آ؟ هي منشي ويٺو آ نه تنهنجو منشي اڙي ڀتين کي به ڪر. ڪم ڪيو. مان ته مکڻ کان نه اڙي چپ ڪر، ڀتين کي به ڪر. بابا، هاڻي مهرباني ڪر، خدا خدا ڀتين کي به ڪر نه ڀيڻا. اڙي اٿي، اٿي مٿي اٿي. نه، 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 اهڙا ڪم ڪيو. اڙي نه، چپ ڪر، تون ته چپ ڪر. منشي قرآن جو قسم آ، مان جيڪو به ڌاڙيل آ، هن مکڻ اڙي کان چپ، چپ نه ڪر. ڳالهه ٻڌو، چپ ڪر، سڌي ڳالهه آ. وڏيرا ڌاڙيلن سان مليل آهن، اها ڪنهن کي به خبر نه آهي ڇا؟ توهان نه اڙي مليل هيا آهن نه، هي ڪير آ؟ هي ڪير آ؟ چپ ڪر. ٺيڪ آ، هاڻي اڙي هاڻي ڳالهه ٻڌ، ڳالهه ٻڌ، ٻڌ، چپ ڪر، چپ ڪر، چپ ڪر، چپ ڪر. هاڻي ڳالهه ٻڌو، هن کي لڪائي ڪاٿي؟ هي نڀاڳو نه پوليس جي پڻ چڙهي ويو، ٻه لڳس نه کلا، سڌو اڳ ۾ منهنجو نالو کڻندو، مکڻ، مکڻ وڏيرو، مکڻ. گولي ٿا هڻن، قرآن جو قسم آ، پيشاب ڪرڻ کان اڳ ۾ سڌي گولي ٿا هڻن، مون کي جان بچايو، اڙي، ڳالهه مون کي ٻڌ. لڪايو. اهو ايس پي جيڪو شڪارپور وارو آيو آهي نه، خالد مصطفيٰ ڪورائي. تون مان کي مارائيندين، تون مان کي مارائيندين. مون کي لڪاء، ابا مون کي لڪاء، ابا مون کي لڪاء، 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 مون کي لڪاء، ڳالهه ٻڌ منهنجي. ويهه، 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 چپ ڪر، ويهه. توکي ڪم ڪار ڪجهه ايندو آ؟ مان کي قرآن جو قسم آ، سڀ ڪجهه ايندو آ. مان چوان ٿو مون کي ننڍي مان ننڍا ڪم ايندو آ، مان کي بوٽ پالش ڪرڻ ايندو آ، مون کي بوٽ پالش لاء چپ ڪر، چپ ڪر، چپ ڪر. ٻڌاء اهڙي دٻا آئي اٿن، هاڻي چئي ٿو بوٽ پالش ڪرايو، جيڪو به ڪرايو. ابا، ابا مکڻ خان، چپ ڪر، چپ ڪر، بس مهرباني ڪري مون کي ڪنهن نه ڪنهن ڪم تي لاء. بس مان چپ ڪر، مان سمجهي ويم. ها ٻڌاء بابا، هاڻي ڳالهه ٻڌ، هن کي هي شاپر ٻاپر هلڪا ڪرائيس. مان هي وار به لارايان ٿو، وار به لارايان. وار سڄا ڪٽائي. مان هي ٺوڙ ٿو ڪرايان، مڇان به لارايان ٿو بابا، پاڻ ڏي ٿو بابا. پوڙهي ڏي وٺي وڃيس. اڇا. مڇان مٿو سڄو سيٽ ڪرائيس، هي شاپر هلڪا ڪرائي هن کي مشين هڻائي ڇڏيس. پوء هڪڙي پيٽي وٺي ڏيس. ها. ٺيڪ آ. هو جيڪو ناهي پنهنجو اهو ڪوڙو حجم، ان جي ڀڪ تان هڪڙي پيٽي رکي ڏيس، جوتا پالش ڪرڻ سيکاريس. بابا مان بوٽ پالش ڪندم، قرآن جو قسم آ، مان مرڻ نٿو چاهيان. هاڻي تنهنجو نالو ڇا آهي؟ نالو ڇا ٿي؟ منهنجو سائين ڪالو. اڙي وري ڪلو، چپ ڪلو مري ويو. نالو هاڻي تون پنهنجو رک ڪم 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 ڪم. بابا ڪامو آ مان، ڪامو آ، ڪامو ابا اي ڪالاڙو نه آهيان مان، ڪامو آ. ڪامو موچي. ڪامو موچي آ. ڪير آ؟ ڪامو موچي آ بابا. اڄ کان پوء تون ويهي اتي هاسڪاري جوتا پالش ڪر. بابا مان پالش ڪندم بابا، وڏي مهرباني بابا. هل منشي کي ڌڪ لڳاء. مان ته چوان ٿو ٻاهر هوڏي دڪان تي وٺي ويندومانس، ڪو ڏسيس نه، مان هيڏي وٺي اچان منهن هن کي اصلي حجم کي هتي ٺوڙ ڪرايانس، هتي مڇان ڪوڙائي ڪري. هتي نه، هتي نه، ڄاڻ صاحب ئي آيا، انٽرويو آ منهنجو. اڇا. اڙي ٻاهر ڪاٿي وٺي وڃيس هوڏي. هي نه لڪاء، ماڻهو سمجهي ويندا هن کي لاهي ڏئي ڇا. لاهي، هي لاهي اصل، لاهي اصل، هل وڃ. بابا مکڻ کان مون کي بچ. بس، وڃ، وڃ، وڃ. هي ٻڌ، هي ٻڌ. بابا مون کي ٺوڙ ڪرائي، ٺوڙ ڪرائي. ٻڌ ڳالهه ٻڌ منهنجي. هن کي اتي دڪان کولي ڏي مشڪ جو. شام جو هن کي او هن راهب جي گهر ۾ رهائي ٿو وڃي. ها خالي پيو آ. اهو ڪوارٽر خالي آ نه، اهو ڪوارٽر ۾ رهائي هن کي ائين چئجان تنهنجو مائٽ آ. ها مان پنهنجو مائٽ آ. ڪلو موچي هل. ها سائين ڪلو، ڪلو موچي آ. اڙي ها مان تو گهر جا ڀت مان ٺاهيان ٿو. ڀاڳو هتي اچي ڪڙڪو ڪڍيو اٿئي، ماري ڇڏيئي. ڪاڏي ڪلو ڌاڙيل، ڪاڏي هتي اچي منهنجي اوطاق ۾ ڏسين ٿو باهه ٻري پئي آ. ايس پي ڪورائي صاحب ٺڪاء ڪڍائين اچي هتي، هن ته مان کي مارڻ ئي پڪو پلاڻ ڪيو آ. ڀائو پر ڇا ڪجي سائين، قصور ته سڄو اسان جو آ نه. اڙي نه ڌاڙيلن کي اسان سپورٽ ڪيو آ، نه ئي ڌاڙيلن جي چوڻ تي اسان ڪا چوريون ڪرايون آ، ڌاڙا هڻايون آ، ننڍڙن معصومن ٻارڙن کي اغوا ڪرايون آ، نه ئي اڄ هي ڏينهن ڏسڻا پوندا. علي جو هي پڪڙجي ويو نه پوء ته بابا سڌو منهنجو نالو کڻندو ۽ اسان وڏيرن جو نالو ته بابا اڳي ئي صاف ئي ٻريا بيٺا آهيون. ادا اهو چڪر بچاء، ٻيڙا وري نه ڌاڙيلن کي پنهنجي پناهه ۾ رکنداسين، نه ئي ڌاڙيلن جو ڪو سسٽم ڪنداسين.